ते माना कि तुझ में हूरो क़ुसूर रहते हैं. توهان جي سبحان الله ۾ سستي، بلند آواز سان چئو سبحان الله. جيڪي نبي سان محبت ٿا ڪن، ٻئي هٿ بلند ڪري چئو سبحان الله. اي جنت مانا ڪه تجھ ۾ حور و قصور رهتي هين، مين ني مانا ڪه ضرور رهتي هين. اي جنت آ ڪه ان سب ڪي دلون ڪا طواف ڪر، ان ڪي دل ۾ حضور رهتي هين. مشڪل ها جيڪي رستا، سي آسان ٿي ويا، ۽ دشمن به هي ڏسي حيران ٿي ويا. رکيا جڏهن منهنجي نبيء زماني ۾ قدم، ته پٿر به ڪلما پڙهي مسلمان ٿي ويا. او شهر سنسار ۾ ٻيا به سهڻا گهڻا، پر مدينو ته من تان لهي ئي نٿو. نبي سان محبت بلند آواز سان سبحان الله چئو. يار هاڻ ته توهان کي ٿڪاوٽ بلڪل نه هجڻ گهرجي. حضرت مولانا سائين طارق صاحب به اسٽيج تي موجود آهن، بلند آواز سان گڏجي چئو سبحان الله، تاڪه سائين کي به خبر پوي ته هي مجموعو ٿڪڻ وارو ڪونهي. ٻئي هٿ بلند ڪري چئو سبحان الله. او شهر سنسار ۾ ٻيا به سهڻا گهڻا، پر مدينو ته من تان لهي ئي نٿو. شهر سنسار ۾ ٻيا به سهڻا گهڻا، پر مدينو ته من تان لهي ئي نٿو. گل گلابي گهٽيون گام گلزار سڀ، تنهن سوا روح هاڻي رهي ئي نٿو. ۽ روز روزي مٿان نور وسندو وتي. مديني هلڻ چاهيو ٿا نه؟ بلند آواز سان چئو سبحان الله. چي هي نظر ۾ جمال حبيب خدا، ان ڪي تصوير سيني ۾ موجود هي، جس ني لاڪر ڪلام الٰهي ديا، وہ محمد مديني ۾ موجود هي. ڦول کلتي هين پڙ پڙ ڪي صلي عليٰ، جھوم ڪر ڪه رهي هين يه باد صبا، ايسي خوشبو چمن ڪي گلو ۾ ڪهان، جيسي خوشبو نبي ڪي پسيني ۾ هي. مانا هم ني ڪه جنت بهت هي حسين، ڇوڙ ڪر هم مدينه نه جائين ڪهين، ڪيونڪه جنت ۾ سب هي مدينه نهين، اور جنت مديني ۾ موجود هي. روز روزي مٿان نور وسندو وتي، آء پيارو پرين خود خدا جو جتي، دل اندر ٻيو ٺڪاڻو ٺهي ئي نٿو، پر مدينو ته من تان لهي ئي نٿو. شهر سنسار ۾ ٻيا به سهڻا گهڻا، پر مدينو ته من تان لهي ئي نٿو، پر مدينو ته من تان لهي ئي نٿو. ۽ گڏ گلابي ستا يار ياور جتي، گڏ گلابي ستا يار ياور جتي، دمن دلبر ٿيا ڌار داور جتي، سڪ انهيء جي ته سينو سهي ئي نٿو، پر مدينو ته من تان لهي ئي نٿو، پر مدينو ته من تان لهي ئي نٿو. ۽ يا خدا تون اتي يار يوسف گهران. سبحان الله توهان جي کٽي وئي نه. بلند آواز سان گڏجي چئو سبحان الله. جيڪو سبحان الله چوندو جنت ۾ ان جي لاء وڻ لڳندا. پوء هڪڙي مولوي صاحب تقرير ڪندي چيو جيڪو سبحان الله چوندو جنت ۾ وڻ لڳندا آهن. پوڙهو هڪڙو اٿي بيهي رهيو. چي سائين سڄي جنت رڳو جهنگ ڪري ڇڏي اٿئي. اوڏي مهل هن هڪڙو ٻيو فضائل ٻڌايو. چي جيڪو سبحان الله چوندو آهي نه جنت ۾ ان جي لاء محل به ٺهندا آهن. بلند آواز سان سبحان الله چئو. يا خدا تون اتي يار يوسف گهرا پاڻ پنهنجي پرينء پار يوسف گهرا قلب ٻي ڪا ڪهاڻي ڪهي ئي نه ٿو پر مدينو ته من تان لهي ئي نه ٿو پر مدينو ته من تان لهي ئي نه ٿو.